پھول سی آپ پکھیرے نے۔ اساں نی بڑی خوش قسمتی کہ کشمیر نی تاریخ بدلنے آلے 31 لوکاں وچوں ایک نوجوان، ایک بزرگ، ایک دوست، ایک بڑے بھائی ساڑے وچ موجود ہیں۔ نماز نا بھی وقت ہے، تساں نیاں بھرپور تالیاں وچ چوہدری شبیر نگیالوی صاحب کی میں گزارش کرساں کہ اسٹیج پر اچھن۔ شبیر نگیالوی۔ جناب شبیر نگیالوی۔ چکسواری۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ تمام دوستاں کی، بزرگاں کی، نوجواناں کی، ٹرانسپورٹراں کی، تاجراں کی، صحافیاں کی، یوٹیوبراں کی، ٹک ٹاکراں کی ماڑی طرفوں السلام علیکم۔ وعلیکم السلام۔ دوستو، نہ میں کوئی زیادہ اتنا پڑھیا لکھیا ہاں، نہ کوئی اتنا تجربہ سی۔ 2.25 سال تو اساں تحریک شروع کیتی ہے۔ اللہ کی یاد کری تے نہ بیٹھے ہاں کالونی چوک وچ۔ یقین کرسو، ایک بندہ آیا ماڑے کول، میں بے شمار اس بندے نا ذکر کیتا، اس نا کہ بجلی نا بل آئی گیا 16,400 روپیہ مہینے نا بجلی نا بل آئی گیا۔ اس نی تنخواہ سی 16,000 روپیہ۔ 400 روپیہ وی کسے کول منگی تے او بجلی نا بل دیا، یقین کرسو، اسے دن اساں چٹائی چائی تے چوکا وچ رکھی تے بہی گئے ہاں۔ کسے بندے سے آخیا نہیں، کسے فورسز نہیں کیتی، کسے مدد نہیں کیتی، کسے امداد نہیں کیتی۔ چند ساتھی ساں، اساں کالونی چوک ہی بیٹھے ہاں۔ 2.25 سال تو بیٹھے رہے ہاں، دن رات محنت کیتی ہے۔ سب تو پہلے دوستو، بزرگ بھی بیٹھے ہوئے ہیں، لالا تصدق صاحب، بے شمار ساڑے بڑے بھائی نا۔ نیت پہلے صحیح ہونی چاہیے۔ بے شک۔ سارا دار و مدار نیت پر ہونا۔ واللہ اساں نی نیت صحیح سی۔ اساں بجلی دا آٹا چک ریام پھول نا لالے رنگا ذکر کیتا۔ سفیان بھائی نا اللہ تعالیٰ نے سلامت رکھے۔ آمین۔ بھائی سرفراز صاحب، انہاں لوکاں نی کاوشاں تے محبتاں نی وجہ تو تے محنت نی وجہ تو چک ریام پھول نا کم شروع ہویا تے اساں چارٹر آف ڈیمانڈ ساڑے وچ وی ایسی ایک سال واسطے بعد کم مکمل کرساں۔ واللہ اساں کشمیر ہاؤس گئے ہاں، دیوان چغتائی تے فیصل رٹھور سن۔ میں اس نے وچ کلا ممبر ساں میرپور نا، ضلع میرپور نا۔ تے میں ہیرا جی گل سنانی ہے، ساڑے پل نا ایک سال نا دسیا سی۔ واللہ انہاں آکھیا جی تساں نا ایم ایل اے صاحب آئے نا، انہاں آیا 3 سالاں چ بناؤ۔ اساں چارٹر آف ڈیمانڈ ساڑا سال نا مطالبہ سی، انہاں 3 سالاں چ کیا کھاساں۔ یرا ساری زندگی کھانے رہے ہو تاں جد تساں ڈھڈ نہیں بھرے، تو ہن تو بننے ہی کوئی نہیں نقصان۔ اہلیان اسلام گڑھ، تساں لوکاں کی عظمت کی سلام ہے۔ اتنے پروگرام اچھے کرائے نے، اتنا انعام علی کراؤڈ انعام نتی کی نہ تساں ساڑے کول تکے ہو، تساں اتھے بیٹھے ہو۔ نتی کی اساں پرامن لوگ ساں، حمید آباد کالونی چوک وچ اساں بیٹھے رہے ہاں، بالکل امن وچ رہے ہاں۔ 30 کی ساڑا قافلہ لگ گیا انٹری پوائنٹ طرف، انہاں کنٹینر لائی تے ظالماں بند کری اوڑیا۔ میں لوکاں سارے کی سوال کرنا، اتھے صحافی بھی ہیں، بڑے پڑھے لکھے لوگ ہیں، کیا حلقہ نمبر 2 وچ جناب اساں دہشت گرد ساں؟ اور حلقے کسے جگہ نہیں نے اتنا ظلم اور زیادتی کیتی؟ بند کیتے نے اساں کنٹینر چائی پرے کیتے نے، اساں پر فائرنگ کیتی گئی، آنسو گیس استعمال کیتے گئے۔ میں ساتھیاں آکھیا، انہیں کچھ نہ آکھیا، کیونکہ مہمان ہیں ساڑے پنجاب تو آئے ہوئے، اساں پولیس والے ساریاں کی بالکل آرام نال بھیجی اوڑیا، کوئی بندے کسے کی ہتھ نہیں لگا۔ مڑی دوسرے دن اساں انٹری جو ہے لانگ مارچ اساں شروع ہوئی گیا جی، مظفر آباد کی طرف جائی رہے ہیں۔ دوستو، اساں ہر وہ گل مننی ہے انتظامیہ نی، تو انہاں اساں کی نال ساڑی شرافت کی کمزور سمجھیا۔ اساں اسلام پلاک نے مقام پہنچے ہاں، اساں وہ فائرنگ کیتی ہے، ماڑے پر بھی واللہ فائرنگ کیتی ہے نے۔ جیڑی رات قبر چ ہونی ہے دوستو، باہر نہیں ہوئی سکنی۔ اساں نی نیت صحیح سی، اساں نے قافلے رواں دواں رہے۔ اساں مظفر آباد نے مقام پر پہنچے ہاں، سارے اسلام گڑھ نے ساتھی بیٹھے ہیں۔ میں اتھا بھی خطاب کیتا، انہاں لوکاں اساں کی ساری زندگی برادری کھلایا دوستو، ساری زندگی پارٹیاں کھلایا۔ ساڑی کوئی برادری نہیں، کوئی پارٹی نہیں، ساڑی اے پارٹی ہے، اے کشمیری پرچم ہے۔ اسے یاد رکھیا اسلام گڑھ نے لوکو، ایکشن کمیٹی عوام نی جماعت ہے۔ کوئی اس نے جو صدر نے، منسٹر نے، اسے 31 ممبر ہاں، واللہ اسی کوئی پتہ نہیں، کوئی پارٹی نہ کیڑی نہ، برادری کیڑی نہ، سکیاں بھراواں والا۔ اساں لوکاں کی کھلانے رہے، مظفر آباد گئے، تساں لوکاں کی اساں میرپوریے نہیں مننے، پوچھیے، اساں میرپور والے کی نہیں مننے۔ خدا قسم لوکو تکیا نا، اساں قافلہ گیا، بے شک۔ جس طرح کتنا اس طرح بڑا استقبال کیتا انہاں۔ بے شک۔ راولا کوٹ نے اندر استقبال کیتا، ساری رات جناب عالی لوکاں کی کسے کھانا چاہیے، کسے پانی چاہیے، کسے رہائش چاہیے، اساں ہر ہر بندے کی انہاں دتی ہے۔ دیر کوٹ نے مقام پر پہنچیا، انہاں سارے لوکاں کی اساں ہر چیز دتی ہے۔ انہاں لوکاں نی عظمت کی سلام ہے۔ اے جڑے 53 سارے ساڑے مسلط کیتے، اساں ہر حالت چ اپنے مفاد نی خدا قسم تکی کندا نا۔ وفاق نے لوک جناب عالی آئے، وفاق نے وزراء آئے پاکستان تو، انہاں نی عظمت کی سلام، انہاں سارے ساڑی گلاں سنیاں، انہاں نی اوقات ہی کوئی نہیں سی۔ کچھ ادارے نے بندے بیٹھے نے، انہاں نے تکو ایک فیصل رٹھور تے دیوان چغتائی اس اجلاس وچ بیٹھے نے۔ تکیا اسی تساں لوکو، اے باہر بینچاں پر بیٹھے نے۔ ہن تک انہاں نی حیثیت کیا ہے؟ اے انتقام کرنے لوکاں پر، ہر جگہ کنٹینر لائے نے۔ میں اس نال کسا بندے کی نہ آنا، ساڑا فرید بھرا ساڑا شہید ہویا، بے شمار ساڑے آزاد کشمیری بھرا ساڑے شہید ہوئے۔ ساڑا فرید نہ قاتل، نہ ڈی سی قاتل ہے۔ بے شک، بے شک۔ ٹھیک ہے، اس تو بعد اے سی قاتل ہے، ڈی ایس پی قاتل ہے، ایس ایچ او چکسواری قاتل ہے، تے وزیر صاحب قاتل ہے، ایم ایل اے جڑا وزیر ہے وہ قاتل ہے۔ اے اگر روکنا نہ تے وہ تاں اس نے کیا ضرورت سی؟ چوہدری یاسین نے حلقے چ ایک بٹا بھی نہیں رکھیا، کسے رکھن دتا ہونا۔ تو کوئی اس کل مرد دو جیسے دہشت گرد ہاں۔ تساں پہلے آئے دہشت گرد ہن جی، کدے سائفر لے لانے ہو، کدے بے شمار ساڑے ول الزام لانے ہو۔ وہ لوکو ثابت ہوئی گیا نا ساڑا کیا مطالبات سن۔ اج پتہ لگی گیا اسلام گڑھ دے لوکو کیا ساڑے مطالبات سن۔ اصل مطالبات 38 لکھی دی، 42 اساں گھنی تے آیا۔ کس نے تعاون نہ کیتا، اس عوام نے تعاون نال کیتا آیا۔ جڑے اسی دہشت گرد آنے سن، سہولت کار کچھ اسی آنے سن، اج منہ چھپائی تے پھرنے پے۔ انشاءاللہ اگے ابرار صاحب نے دسیا، چکسواری نے اندر ٹرانسفارمر بھی کیتے، ٹرالیاں کیتیاں نا، اسلام گڑھ نے اندر بھی دیسن ٹرالی ٹرانسفارمر دیسن، والا پیو بھی دیسی۔ انشاءاللہ۔ میں کور کمیٹی دا ممبر ہاں، بلاک تو لے کے حلقہ آباد تک ہاں۔ انشاءاللہ اس عوام نا اس کوئی نام بھی جس وقت بھی پکارسن، میں اسلام گڑھ پکارسن، کاکڑا پکارسن، جتھے پکارسن، اساں تساں نال شانہ بشانہ کھلتے ہاں۔ ساڑے انجمن تاجراں بڑے بزرگ ہیں ساڑے، لالا تصدق، اے بزرگ خدا قسم ساڑے پیچھے ہوئے نا، تو دنیا نی طاقت سے کوئی روکی نہیں سکنی۔ اسلام گڑھ دے لوکو، برادری چ نکلی جو، پارٹیاں نکلی جو، اگے 77 سال انہاں ٹرکاں نی بتی پچھے لائی رکھیا نا۔ بے شک۔ ہن ایکشن کمیٹی نے 2.25 سال تو نال لگے تے کتنے مطالبات سن منن ہوئے۔ اے پل نا کم شروع ہویا نہیں ہویا؟ آٹا سستا کیتا نے کوئی نہیں کیتا؟ ہویا۔ بجلی سستی کیتی ہے نے کوئی نہیں کیتی؟ ہویا۔ صحت کارڈ بحال بھی ہو جاسی، پراپرٹی ٹیکس بھی نہ بحال کرسن۔ ہر چیز ساڑے مطالبات انہاں نا پیو بھی منسی، میں اسرار والا، انہاں نا پیو بھی منسی تے انشاءاللہ مناساں۔ کس طرح مناساں؟ یہ سارے لوگ اکٹھے ہوسن۔ کوئی جرات نہیں کسے تھانے نی، اسلام گڑھ دے تھانے نی کوئی جرات نہیں، چکسواری آلے تھانے نی کوئی جرات نہیں، جتنے عوام ٹھیک ہوسی۔ سفیان صاحب، ایک پٹواری نی کیا جرات ہے؟ شراب پی تے اتھا بہنا، نام محفل لانا پیا، او سی جناب مڑ تے بحال کرنے۔ انشاءاللہ ایکشن پیسی، اس نے آواز اٹھاسی۔ اگر وہ نہ چلاسن، انہاں ٹرانسفر نہ کرسن، اگر ایس ایچ او ٹرانسفر نہ کرسن، کسے ادارے جڑا بگیاڑ بیٹھے آ، اس نی ٹرانسفر عوام نی مرضی نہ بیسی نہ، اس نی نہ ٹرانسفر کرسن، اساں کنوں بورڈ تے کڈساں باہر۔ انشاءاللہ۔ ساڑے یوٹیوبر بھی آئے، جتھے میں اسلام گڑھ اندر آیا، اے بھائی جمیل اور ساڑے اس نے کوریج دینے رہے، اللہ تعالیٰ انہیں سلامت رکھے۔ اس طرح یوٹیوبر ساڑے بھرا بے شمار جانا، میں انہاں ناں نہ گھنی سکنا، میں ناں بھی نہیں، اللہ کو پتہ پریشرائز ہویا ہونا، کیونکہ تقریر نہیں لگتا، میں زیادہ زیادہ تقریراں کیتیاں کونی۔ اس سٹیج پر ایکشن کمیٹی کرنا پہلے کو دے کے ہن اساں کی یہ آ گیا کہ اساں آپ اپنے حق واسطے انشاءاللہ بولنا پئی گیا۔ انشاءاللہ۔ کوئی ڈرو نہ، کوئی جھکو نہ، جیڑھی رات قبر چ آ باہر نہیں ہوئی سکنی۔ نہیں، اوہدا ساتھی آکھیا، تساں لک گن لتھے کی ہو گڈی چوں؟ ٹارگٹ ہی تساں جو انہاں فائر ماریا۔ میں یار، میں اگر گھر بھی بیٹھا رہنا نا، جیڑھی رات قبر چ آ باہر نہیں ہوئی سکنی۔ بے شک۔ تمام ساتھی آساں، نوجواناں کی آساں، مظفر آباد نے اندر اساں گئے ہاں، تمام لوکاں کی اے صبر شراز والا نا یوٹیوبر ہے، خدا قسم ہے، پیدل چلے گیا کوٹلی تو جا گیا ہے تتہ پانی۔ اس نے واسطے تاڑیاں مارو، کیونکہ نوجوان ہے، جذبہ ہے نا۔ تمام نوجوان جتنے ساتھی نا، انہاں جذبہ ہونا چاہیے۔ خدا قسم، میں پنج دیہاڑے گیا، میں ایک دیہاڑے بھی باہر نہ سی نکلنا۔ ماڑی والدہ بیمار سن، میرا بچہ جوان ہے، 32، 33 سال، معذور ہے۔ او بیمار سن، میں نہ جائی سکنا۔ واللہ الا نکلی گیا، اللہ نی قسم کوئی یاد رہے، میں آیا پچھے تھیری نال گل سنانی ہے، اس نے ایک تحریک نکلی ہے، اے قوم نی تحریک نکلی ہے، جس نے تکو پتر کتنے شہید ہوئی گئے، انہاں شہیداں نا عظمت نا خون کا اساں رائیگاں نہیں جان دینا۔ او شہید جڑے ہوئے نا، ہر تحریک وچ خون شامل ہونا شہیداں نا۔ پر انہاں شہیداں کی اساں بھلنا نہیں، تو لوکو، اسلام گڑھ نے لوکو، بھلنا نہیں۔ اے برادریاں نکلی جو، پارٹیاں نکلی جو، شبیر کدے نہیں اچھی تے آکھنا وا ووٹ فلانے کی دیو تے فلانے کی دیو۔ جڑا چنگا آیا ووٹ دے، میں شبیر یہ آنا ہوئے ایکشن کمیٹی نا ساتھ دیسو، تے کامیابی تو ہوسی۔ تمام لوگ، اسلام گڑھ نے لوگ، سب نے زیادہ نا ساڑے تاجراں نی بہت بڑا کردار ہے۔ اسلام گڑھ نے، چکسواری نے، رڑا نے، موا نے، کنیل نے، ایسر نے، خان آباد نے، خالق آباد تک انہاں تاجراں ساڑے نا بڑا کردار ہے۔ اس طرح ٹرانسپورٹراں نا کوئی رکشے چوں گھنی نا، تے بساں ٹرکاں تک نا، ٹرانسپورٹراں نے ساڑا بڑا ساتھ دتا۔ اس تحریک وچ جتنے صحافی، یوٹیوبر، ٹک ٹاکر، پرنٹ میڈیا نے، انہاں نا بہت بڑا کردار ہے۔ اس طرح ناں نہ گھناں تے بہت بڑی زیادتی ہے۔ اوورسیز والے بھرا جڑے بیٹھے نے، ہاں، جس دنیا نے جس مرضی کونے بیٹھے نا، اوورسیز نا بڑا بھراواں نا سارے نا کردار ہے۔ بے شک۔ انہاں ساڑے واسطے دن رات پاکستان سفارت خانے نے اندر جے تے احتجاج کیتا، اساں نی آواز 5 دن نیٹ بند کری رکھیا نے۔ اور ظالمو، نیٹ بند کری سکنے، ساڑے گلے نہ بند کری سکنے آں۔ اساں کشمیری آں، مری سکنے آں، کٹی سکنے آں، پر کشمیری جھکی نہیں سکنا۔ بے شک۔ کشمیری جھکی نہیں سکنا۔ جی، ایسا طرح بزرگ ساڑے نال کھتے ہوئے تو کوئی جذبہ آ جانا۔ بزرگوں نا جذبہ تکو، لالا تصدق، بے شمار جمیل بھائی، ادگل عمر نے، یرا تکو انہاں نے جذبے۔ تے اس تحریک کچھ نہیں ہے، اس نوجواناں نے، اساں نے 55 سال عمر کی اپنی وقت گزاری گئے ہاں۔ انہاں نوجواناں نے، انہاں بچیاں نی تحریک ہے۔ اس تحریک کی پیچھے نہیں ہٹنا۔ تکو انعام علی، ویر کوٹ نے اندر ساڑے بھرا شہید ہوئے نے، مظفر آباد نے اندر بھرا ساڑے شہید ہوئے نے، میرپور نے اندر ساڑا ساتھی شہید ہویا، پلاک نے اندر ساڑا ساتھی شہید ہویا۔ انہاں سارے نے شہیداں نے عظمت کی سلام ہے۔ اللہ نی قسم ہے، کوئی زندگی نا حق نہیں کہ اگر اساں کی شہید ہونے، اساں ساڑے سینے حاضر ہیں۔ اس تحریک واسطے ساڑے سینے حاضر ہیں۔ اگر اسی گولی مارنے، مار، جس طرح مرضی ہے طریقہ کرنے، جیلاں ہی سٹنے، تھانے ہی سٹنے، یہ کری سکنے نا۔ او ایک تھاندار نے مرضی نال لگیا ہونا، ایک پٹواری نے مرضی نال لگیا ہونا، ایک ایکسین نے مرضی نال لگیا ہونا، اور انہاں نے کوئی بات نہیں، کوئی سننا۔ سہولت کار اسلام گڑھ نے اندر موجود ہیں۔ میں سہولت کاراں کی آنا، اے عوام جاگی آئی ہے۔ 38 اپنے مطالبات بھیجے سن تے 42 منی تے منائے، اس قوم منائے۔ انشاءاللہ جڑا اگا گل کیتی ہے کونسلر ساڑے وچ نا، یاسر شاہ صاحب، سفیان صاحب سن، تے او فیصل بابلی صاحب نال 15 سال تو ہمارے تعلق سن۔ یرا تساں ترے تے نکلے ہو، اور کی بھی آخو، آ تساں نکلو، تساں نے آواز اساں بلند کیتی ہے تے تساں نے ہن فنڈ بھی تساں کی لبسن۔ ایکشن کمیٹی رولا پیا، تساں نے فنڈ تساں لبسن۔ جڑا اے فنڈ لبسن نا تے تساں اے نہ سکیا اے فلانی برادری نہ دے، فلانی پارٹی نہ۔ اے میرٹ پر کم کرنا۔ اگر نہ کرسو تو تساں نے گل میں رپورٹ صحیح ہوئی۔ ٹھیک ہے نا؟ میں کیا کہا نا، تساں نکے ہو مارے تو۔ ہر بندے نا کم کرنا، کوئی برادری نہیں تکنی، کوئی پارٹی نہیں تکنی۔ تمام لوگاں نا میں شکریہ ادا کرنا، زیادہ ٹائم نہیں کیتا، معذرت چاہنا کہ انہاں نے بزرگاں نے ناں پر تو کوئی نہ اس وقت تک سنبھالی گیا۔ اے زیادتی ہے۔ پر اے تحریک لوسو، میں کسا بندے، میں کسا پریشان نہ کری رہیا۔ 2.25 سال تو خدا قسم اپنی جیب چوں خرچہ کری رہیا، سارے دوست پتہ۔ بے شک، بے شک، صحیح گل ہے۔ ٹھیک ہے۔ کسا لڑکے نے کسا بھینا بھراواں نے نہیں کوئی پیسے منگے، بھی اللہ نے ذات دینی ہے۔ انہاں بغیر تو انہاں نے کدے راہ نہیں فنڈنگ ہے۔ وہ اللہ نے ذات اسی دینی ہے نا، اساں اس تحریک واسطے نکلے، اللہ نے ذات اتنا دیتا جتنا سوچی نہیں سکنے۔ سمجھے؟ کوئی کسے کول نہ، اللہ کول منگو۔ انہاں دلالاں ساڑے چکسواری جناب نے ایک ٹرانسفارمر والے سوشل میڈیا والا بھرا سننے ہو، 17 سال تو ٹرانسفارمر نہیں سی ڈلایا۔ جلے ایکشن کمیٹی سے 25 اگست نے دھرنے نا اعلان کیتا، انہاں نے پیو بھی جے ٹرانسفارمر لائی آیا۔ 17 سال جی کہنے سے پارٹیاں اعلان کرو، فلانی پارٹی اعلان کرسو، شبیر صاحب تے ٹرانسفارمر تاں لگسی۔ میں کہیا ہن ایکشن کمیٹی ہے تے ایکشن کمیٹی تساں نے پیو کولوں ٹرانسفارمر لاسی۔ چکسواری جی ٹرانسفارمر کے دین ٹرالی ٹرانسفارمر کندا، فیض پور واسطے کندا تے ایسر واسطے بھی کندا۔ تے ہن انہاں کولوں اساں اسلام گڑھ واسطے بھی انشاءاللہ اے 38 ٹوٹل ڈیمانڈ 10 ارب روپیہ منظور کرایا۔ اے سارے واسطے منظور کرایا نا۔ انہاں سہولت کاراں کول نہیں جان لگا، ہن اک منسٹر کرسی تاں اس نا ٹرانسفارمر اس نے آخنے لگسی۔ میں ادھر ہر جگہ بولیا، میں منسٹر نے آخنے پر ٹرانسفارمر نہیں لگنا۔ ہن ایکشن کمیٹی آخسی جدھر تک ٹرانسفارمر لگنا، ایکشن کمیٹی ساری پارٹیاں، ایکشن کمیٹی ساری برادریاں، تمام لوکاں نا زیادہ ٹائم کی نہیں کندا۔ اللہ تعالیٰ سارے سلامت رکھے، اسلام کارڈ نے لوکاں کی اللہ تعالیٰ تا حیات زندگی دے کہ تحریک واسطے بہت بڑا کارنامہ کیتا۔ تمام لوک صحافیاں نا، یوٹیوبراں نا، ٹک ٹاکراں نا، اوورسیز ماڑا کوئی بھرا بھین جڑا آواز سننے، اللہ نی قسم ہے، انہاں نی بڑی کاوشاں۔ اللہ تعالیٰ میں ناں گناں تے بے شمار بندے ہزاراں، تے ہن اک کسے نا ناں گنی کندا تے دوئے نے ناں کندا تے ناراضگی ہونی ہے۔ اس طرح جنہاں لوکاں نا ناں نہ گنی سکیا، اللہ تعالیٰ انہاں سلامت رکھے۔ تے اس تحریک نال تساں دوستو جڑے رہسو۔ کدے کسے نے میں ہتھ بنھنا ہے، میں ہر اس 29 تو پہلے بھی ہتھ بنھنا سا۔ اتھا اسلام کارڈ ہتھ اگر یہ ہتھ بدھن، ایکشن کمیٹی نال جڑے رہسو تے کامیابی ہوسے۔ ایکشن کمیٹی نال ٹری جاسو تے ریزہ ریزہ ہوئی جاسے نے، پگیار تاننے نے، جلا اک واری ٹھئی پے ہونے تے چمٹی جاسے نے۔ انہاں کی اپنیاں مراعاتاں واپس کرنے واسطے یہ کچھ بھی کری سکنے نے۔ تکو اساں نے 8، 10 بھرا شہید کیتے نے نا، اپنیاں مراعاتاں واسطے 12 ڈنگر بھی ختم ہوئے، اے بھی ختم ہوسن انشاءاللہ۔ اے آپوں استعفے دیسن کہ انہیں کچھ بھی لبھنا۔ اک اک گھر 20، 20، 15، 15، 20، 20 لکھ روپیہ تے فارچونر پر پھرنے۔ جلا اے پھرنے ہوئے نہ بلی جی ایل آئی پر اے پھرسن، اے ساڑے پیسے پر عیاشیاں مارنے، ساڑے ٹیکس نے پیسے پر عیاشیاں مارنے۔ جلا انہاں نیاں مراعاتاں شاعتاں ختم ہوئی جاسن، اے آپوں نسی جاسن، انہاں چور، انہیں پتہ ہونا کچھ نہیں لبھنا۔ اساں تکو قوم نے وچ بیٹھے رہے ہاں تے اپنی جیب وچ خرچ کیتا، تے انہیں آخو نا تو اک جیب وچ اپنے خرچ کیتا، کسے موٹر سائیکل پٹرول پائی دیا، گڈی پٹرول پائی دیا، کسے فاتحہ لان جان۔ جلا انہاں کوئی نہ جھڑیاں لگیاں ہونیاں نا، ساڑے ٹیکس نے پیسے نے پٹرول پانا ہوسی، اے ہر ہر گھر جاسن، راتی ہوٹل ماری تے پھرسن، فاتحہ لاسن، راتی دیہاڑی لاسن۔ جلا اپنے کولوں پانا پئی گیا، جنہیں موت پئی جاسی۔ تمام لوکاں کی آساں، جڑے ساڑے شہید ہوئے نا بھرا، انہاں واسطے بھی میں لالے کی آساں، ساڑے بزرگ تاجر بیٹھے، انہیں کی آساں، انہاں واسطے دعا کرسن، انہاں شہداء نا خون کی اساں نہیں بھلنا۔ اے انہاں لوکاں کی اساں تا قیامت یاد رکھنا تے اس نے کامیابی تائیں ہوسی۔ اللہ تعالیٰ سلامت رکھے، بہت زیادہ ٹائم، مہربانی۔ شہزاد صاحب، شہزاد صاحب۔ صاحب، اچھو، شہداء واسطے دعا کرنا۔